السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصحاب سودو هذا أولاش نشمس محمير ودلوك سودو هذا جنال كيني مور عاشقين بيوران كوكين أدونك ميل بعد عليز كجوكتاو حيدي لا إفرح سنة عف من الله دي سيد مانتين أديدو ما سنتين سيدو عنا مر بيلا سعطان إسو دير قلسان كمتين القرح بضل أيوسو دريسان رمانتين وحيدي لا يهي جزاكم الله خير ماشي نكسي هايا أدي مهسين أصحاب سوء يصبرت وحيدي لا يسودو هذا قعم فرنك سودو هذا أصحاب توري إلى جوكتن وحيدي لا دينكنا أديدو ما سنتين دي ماشي نكسي هايا dhamaantiin de soo dad waada ya ma sha Allah tabaarakala sodinku kuma xiran oo dhiman de oo kulu jirna soomaa aan gaarna insha Allah inta aan idinka soo gaarsiin inta dhiman dhameystira walaalayaalo ya hal share garee ma sha Allah tabaarakala fadlo waxa ka codsan adiga daawana hadda taa qof igu cusub jiraan subscribe no saar gambalalka fursa aan qotid daawada ugu horeey daawada marka video soo galiyo insha Allah commentigaaga waan u dhirigelin wax fikirkaaga igu wadaagi kartaa feel free ya like tal haba kugu leesuul ku taagan halkaas haba dhag iskaga si insha Allah si share garaysi dad badan ay noo soo biira dhamaantiin aad iyo aad u mahadsantiin okay ciwaanka kor soo kusoo aragteen maanta waxaan rabaa ina yaani gabdhaha saliid leh gambara soo qaata gabdhaha wajiga saliid ku leh gambara soo qaata soo fariista video ka tartiib koobkaaga shaaha soo qaad dhameeyso marka dhameysid tartiib jikada hore ka aad dukaan xitaa kama doonaysid gurigaagu ku yaala 100% waxaan hubo waay inaad haysatid mafaad aan jikadaada laga weyneynin yaa gabdhaha saliid leh commentiga lagu soo qoro abaay wajiga saliid leh kasoo hadal abaay wajiga saliid leh maxaa u fiican nabar basidiisa waxa waa imtixaana yaani haddii uu qofka xasaasiyad kale gooriye qabin wajiga haddii saliid ku leedahay mar walba xalba uu nugushahay wasaqda xitaa ku qabsanaysa soo waa meel qoyan leh wajigaaga mar walba qoyan mugtay saliid aad leedahay soo busta kugu dhaceyso wax walba uu qabsanaa wajigaaga kama fuqaay soo alaab ku nadiifinaysa ramaanta inaan kula wadaaga abaayo soo dhow tartiibkaaga markaaga soo qaad soo fadhiiso wax basiida waa isa mar walba iga barateen de qayb jikada waxa jikadaada ku yaal qayb nucun qaybna isku qurxi waaye jikadaada lagama weynaayo ya midin kaga sii hordhacay jikada aadina intaan jikada aadin ka hor waxaan ka codsanay tartiib video gina dhameysatid haiska gudgudbinin wajiga nadiif u kaaga dhigaya saliid way ka khafiifaysa insha Allah de wax walba isticmaalaysina bisilka u qabo xaalada ilaahay daawo iyo dar ma fahanteen gabdho xasir daradan hal iga dhaafo marka waxa marsanaysid waxa waa inaan niyad la timaadid oo wixii ay kaa go'anta inaad samaysid waa haday kaa go'anta waa sameeyne laakiin hadaa taa caajisilay ma aragtay dad badan ogahay caajisilay hadaa tahay ma sameeyneysid oo tahay dadka laba maalin markii wax marsa waa ka caajisi aad dhaysiin ma samaysmayso ma fahanteen wax walba wuxuu u baahan yihiin dulqaad iyo samir in loo muujiyo haddaa u dulqaadatid u samirtid wax walba kuu hagaagayaan soo marka waxaan rabaa jikadaada lagama weynaayo inta isticmaalayo isticmaal wajigaaga daraayo kuu noqonayaa nadiifu kuu noqonayaa masha Allah tabaarakala muhiimadu waxa waa intaan cadaal la gaarin horta wajigaaga inuu nadiif yahay ma fahanteen madow uu sakaal lahayn saliidna inuu sakaal lahayn yaa wax walbana waxa waaye ilaahay igu caafiyaa la dhahaa ilaahay caafimaad kugu daro kugu dar waxa isticmaalaysid wax walba oo maxaan ku dhahaa wajigaagana hadduu nabar yeesho hadduu madow yeesho waa wuxuu ilaahay kuu qoray marxalad aad ka gudbaysid waaye aamarisid ma fahanteen gabdho marka haddaa waxa la dhahaa daawaa keentay kan waa wax walba waxay leeyihiin sabab oo markaa wax isticmaashto xalaga wajiga inuu si kaa noqdo waxaa la dhihi karaa sababteed waxa iskale waxaana isticmaalay laakiin waxaas waa wax kuu qoran ma fahantay gabdho marka tartiib qalbigii niyadu sheega number 1 aad tahay qofkaa qurux badan ma jiro yaa gabadha ugu horeysa inaad tahay naftaada kalaa dhici number 1 mar walba haanaysa wari idin ku daalinne soo bax jikada aad insha Allah asxaabey jikadaada laga mooyinaayo please meeshaas waxa igu jira please waaye inta aad markaas isticmaalay bas inta markaas igu filan aan samaysanaya maadaama ay wixii wax jikadaada ku yaalo wax kugu filan iska sameeyso malabka aniga maalmahan waxaan ku dhahay malabka masha Allah il badan aan iskaga gartay ma fahanteen jirka nadiif u ka dhigaa oo ku nadiifinaya jirka masha Allah suu caafimaad u yahay cunistiisana jirkana ugu fiican yahay intana baaquligii aan ku samaysan lahaa ugu jiro de wixii kale taa ku daraayna waa wad arki doonaa qaasatan gabdhaha wajiga saliida kule aad u anfacaya gabdho badan oo wax arkay commentiga igu soo qoraya waxyaabaha wajiga saliida la kasoo hadal waxaan ku dhahaa malabka sorry bariiska ma aragtay bariiska waxyaabaha bariiska la aaday ku anfacayaan soo wajiga wuxuu ka dhigayaa qalleel wuu ku qallajinayaa ma fahanteen marka bariiska waxaa sameynaysaa waa shiidane buda asooga ah meel ku shubo in yar markaas intaa isticmaalaysid hal mar ka soo qaado saasa sameyn kartaa ku fudud easy ku ah malabkana masha Allah number 1 waa ku dhaa number 1 ugu jiraa yaani jirka nadiif hadii la dhaho ku nadiifinaya bariiska wuxuu leeyahay whitening waxaan ku dhahaa masha Allah anti aging wax walba waxaan ku dhahaa masha Allah tabaarakallah ya bariiska marka waa soo shiidayaa masha Allah saxaabe waa kana waa soo shiiday ma jeedin
شو شيدني بحال كان او محقرام كين او تان كلا صعدو او هيل كل بشيده كشيدن كرتا يا ما شاء الله وكسا ازو كون فنامو هو بريس ال بريس كايست غروكو يا استعمال كرتا يعني بريس وغوني ما جرو يا حكو درسنا يا ملب حكو ده ملب عادي ما كرك نظيف وكدي وجهي قروح نظيف واركتين دي طبعا لبين كما شيكينا ما هو ما شاء الله أنا هاي معاك وهسنا أنت هنقدر كسوق على معرفتي أنت أركب عايب وأسوق سوق سوق لا وحكو دري وحيرو بيه عادي وعي أنا وكو درسن كرتا لكن وحكو شيء جاي قبلها سليد له هذا أنت استعماشيت ما شاء الله إن بريسك مر وبهور سعدين كوسو شيء جابوا وفي عينها قبلها سليد له هذا كهذا قاعدة سليد ما شاء الله هو جيجا قليل وكهذا جيجا دراي وكهذا جيجا يا يا لموغانين قبلو ألابتان عادي ما هرمتي يا ما شاء الله تبارك الله ألاب أن عادي إهين وجيه هدا سليد كلها ذا عادي كوافعي مالب كهدور كل بايو كل جيس انتا سميسيتي جيلك أو دعارتك وقصو شان قرتن كرال نقضة صحابي جيلك عادي كما عرقتي أكو قصن كرتا أما دعار ما بيب دعارك وقصني بريسك وابو دي سنة دعارك وقصني ما شاء الله تبارك الله دي كابضان او جيدين ما شاء الله ملبك هدو كلي باي وهدو سكلي بيان دي ملبك ان قفص ليلة قفص ليلة اللي بضبو انفعايا لكن داد قارو حاجر الارجيكو قووجو عنعنو امو قدوتو واسكدين كرتا يا لكن اني وقبق ما شاء الله وجيق النظيف وكاقري وكو كلين قرينايا ما شاء الله سامر وبيق براتين دي وحاج كده دكويا القيب نسكو قرحي قيب نوحواي عن ما فهمتي مركا هدو حاكو لابناي بوسكيجي سأمر صدنا وإلى أصحابي وأركتين ده وحاستعمالها بريس جرجال ملقي وينايو ملب جرجال ملقي وينايو يا أنت عايز كوست استعمالي أنا وحق صدر صدق مرك فيديو قديم كدي بحر هرودة صدر صدق هرودة ماشي إيه صار ندم فهنتين كعنتي وليك تلتالا هرود ماشي إيه صار ندم سوقاتي وأكسي درس صدق ما شاء الله لمبر ون شنقرتنا كرال نقطة ديمان وحواي يا تلقت مي فرن تارت زائد زائد وحلا مذا جرجل الحجوج درس لي لمر ويا ما شاء الله إلهي أولادها ما بركة إنتان هيسن إلهي أولاد باريا سيو يا ما شاء الله ألعب تاسا كاكسو بحيس دي بريسك قرقا كويا لأدي كشيدو أنا مرة بوحان جعلا وحيابا أيغو شيدن سوق والغي هلا لكن أدي إنا قرقا كشيدو تلافيا عن سو حسو حالغيا وقتي بضن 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 إنو ويالي وماشي ويالي ما فهنتي مكينة قرقا كو تالا شيدو عاكوشبو حيرو مركا أباهان تاهي سميسو أمو حاسمين كرتا المركز وح استعمالي سيد أنا هذا سوسة مي وكله مركز وقت جالس لتاجيها أنت استعمالي سيد سامي سئ وجي جاها مرسو يا وحنا صدر صديقون بس وحير هرودك صدر جعل وما فهمتين وحير فرسول هرودك صدر صديق حار وجي إنه جعل إنه ما فهمتين يا مرك قبله إن وحياة بدن ولا بحاجر جك ذي نيالو أنا نورك هينين مرك قبلها وحارب إنه أوقف إيديو سرمت بريز كيد ما عرفتين يا وسيد ما نسا أنت سيمر وسا ودمات دمات واي دمات ما فهمتين آدي هذا أقوله لأن رنتي ما شاء الله وجه النظيف ويكون كل كرينا قروح وحنق الأساس أو بربري هذا جدا مركا سيرم تامر سنة مرة بن مهم حوائنا وجه جاسودق جديد أبايو وجه جاسودق في سوشة ده استعماشيت هذا صابون استعماشيت وح اللي وح استعمال يصير وجه جاسودقه مهم ضع وإن وجه النظيف هاي مركا سوحي أمرنا يصير وأديار كريسين يا ما فهمتين كان عمر سنة كدي باكو دول مرسنا وحان كدا ما شاء الله مر ولب هدا سليد ليداي اني ما انتو حاله هلويا قبل سليد واي قبل هكلت اسك جوق ادينكا لا كفايديسن كرتين دي هادو سون كوديبينين كفايديسو ما فهمتي دقيقه وحان كدا مر وكو دها كال اسك عرب يا الله ما انت شنقر بدنا اني ما يبدن لين عيالك ايد القاطه اصحابي ايد القاطه يا مجدين ومرصدي وككر مرصنايا وحي سليد لي هذا سليد لي هذا وجي هذا سليد كله هذا وحي سليد لي وحي دعره هذا كوفا عين هذا نقصي ما فهمتي ما شاء الله قعنا يرا مر بحن جعله وحا مرصنايا قعنا هني ناسي مرصدو يا ما شاء الله تبارك الله قال اسك ارق واي قال هي اسك ارق كتاب ما شاء الله وامرسنه واسكو مساجينه وحا كره كالي يا ما شاء الله وجهي قليل اني غيرت سيروم كان ادي اد او بغرونتي سيروم كان بريسو كسميسي هي كبد بدن اي امادين اي قاتين ادي اد او ما سنتين دمانتين يا ما شاء الله كبد بدن اي سو طلبدين او ديري يا
فيدباك نو هالقصو علي ما شاء الله وجي قوا مرسنة سحان قدو كو مساج قريني سايكال اسكارا يا ما شاء الله بريسكا سوشيتي وحيرو برودو كسو درسة وحير ملب ملبك ما شاء الله ورا إذن كو بشيغ ملبك عادي ما أها جيركا نظيفو كاليقايا يا سو جيركا نقودها أغو نظيفي معرفت وكوركا غن نظيفو كاليقايا ما شاء الله تبارك الله واي بسم الله وحيرو هرودو كسو درسة هرود كدرسو دعار كدرسو وحان كدها وحان كدر سنكرتا جيل وحان كدر سنكرتا حلبو وحارتا كدر سنكرتا قبلها سليد الحلبو وحبي إذن كمان إبايسة دا مرستين وعادي ومرسن كرتين يا حوغا وحواي سيرم تيم قوين مفاندين ساسي تايناف إيه مرسي هذا أجيدين مهو يا ما شاء الله ألابتان عادي ماها قبل كفا إذيستا بريسك وايتنين وليه هاي يا وايتنين وليه هاي مستل وحيابها للرادي معرفت إن إن ريرت وحي مرسدان بريسة كجرو إنت أقو بضان وبريس وحي مرسدان تبراشكم إيقاري وح أقو بضان أي مرسدان معرفت وبريس ما شاء الله وايتنين وليه هاي وحاكو لها كالسك أرق يا مرسو إنت هذا كليتنا سي مرس ما شاء الله حداس اللي ليدهاي قلابتان ادي كو انفعيسا قبلها او ديبايا ملبكا واسكدين كرتين ابايوين بي روس وتر كو سميسو وخي كلي ولي وحان جعلالا ميشا بيها او قدرسنيسيد ان دعرت جيلكيد اكو درستيد اما اكو درستيد ان جرين تيغو كليت اكو درستيد ما شاء الله تبارك الله يا وجدين اكاسا هرود لك صوت رسد تمران كاميرا صدمي ماشي إيه سعر أنت هرود ما فهمتين ماركو حاس له كم جاري سيد أب فري صورة ساس سوق عطوا قدر صدق ما شاء الله بعدين شيء وجي جال إنام قارة ما أنت قبلت وجي جال هلا يا ما شاء الله تبارك الله يا سيرم تان أنا آدي آدي أنفع عذرمتي ما شاء الله آدي هذا أوجه لي في سوشت بريس استعمال سيرم استعمال كريم حجر وايتنين لأ بريس استعمال حدا سليل للهواء انت اسوء وجود بيسا انت اسمع عرفت وجود بيسا وجيجا سليد له وجيجا انه قلل كون نقطه وحلب استعمال سيدنا هذا الى يداوي يقدر وجيجا وي قلل لايا 10 دقيقه وادين كسو ميرسنا فيديو انه سي بتمربي واس كسولا الله تبارك الله اصحابي وجيدين وجيجا واس كسو دقه وحا كره اساس مركه له حدريمي اسمود وحا سو دن ان اوغاتده دارتيد جكداد وحا كو يالا ما عرفت انت قيب كسو قاتد اسكو قرخي ابايو يا وحارتيسك استعمال لكن مر البوجي وحقوب هيا كير جرين قوني وحنا فقلنا مرسيد حبطو ياي جبكو موسى جبكو أفكاده إنا كتر ترتيد بسكرما ما فهمتي مارك ما شاء الله تبارك الله ولو أوجدين وجي وقيين هاي ما شاء الله أنا سهر إذن كوش يا جوجيك هذا وح مرصدو بيلك صدقة صابون وكما تابتو فيسوش وكما تابتو بيلك صدقة سو مارك هر انت آنا استعمالين وحي آنا بلابين آنا حاكو رقضا وحي مركز أهو جو كورقنا كسورة قنايا حدا وح مرسو بيلو كسورة قا مفانتين ما شاء الله تبارك الله مركز قبل هلقى فإذي استم مفانتين أكاسا ألابتا محاكو لها عادي ما أها يا بريس أذي قعنتا هذا كشيدو حلبير كسي درسا داعي لغادي نيسيد وحال وحارتا كسي درسا نكرتا هدا سليد لها ده أذو كو أنفع أهو جيغ وكا قلي قايا نظيف سليدو كا خفيفين آيا وكا خفيفين كا خفيف سوء سعود سعود مركز دم سليدو كان بدكوريسا سو مركز قبلو هلو قد دالو دمانتين ألي أدو ماسنتين سامرو بإيلا سعوتان إيسو حريري نيسان ما شاء الله تبارك الله كومنتي دو قنوحو بضان لأيغو سو دريسان دمانتين سو دوادو قبل حصو بنو حادي الله دمانتين وإذن سو دوين آيا سو دوادا ألي أدو ماسنتين وجيقا قدارت إنو كو بربرو حانكورا ما شاء الله وحيا بها جكداد كوي المعركتي ميل إير أدو نكرادين جكداد إن عيدة لي قل جكداد لي مانتا أرماج ظفر حلبو ما انتسارن حبسو ده ما انت سعرن سوق اسكو شيدو مرسو عانير كو قصو مرسو ولا وجيغا قرخيس ولا غيا ما فهمتي بيبي فيس بيورو ولي جانا ما عرفتي دا كاما مو خنيسو وحيابها ناتورال كي ها لو دالو يا قبلو ما شاء الله تبارك الله لو بانت فيدباك ان عادي هنا لغا سو بخيده مر ولبا ايدين شيغا ما ان ايدين شيغا مو املينايا كولوجينت اوريجينال كي ما عرفت ودا ادا دد كا يرينيسو كولوجينت وحوايه ايه محال ها لو بانت واي ما شاء الله قبلها قاعد يدوم سنتين فرحة دينا ومهم قبر فرحة هذه على جاجيرين فرحة هذه عندنا دوشها كسار يعني عندنا هذين خوف كسار إنسان هدوها وفرحة مجرتو نو فرحة ويجرتها على فرحة هذا
هرمود وي هذا نمبر 1 قف كاس كاس الرئيسه ما جرتو ما فهمتي اما قف كا هري ما جرتو الحمد لله ده مره بنت الهي كسيه الهي كما هذه الحمد لله شكر بالعالمين الهي دعاء في ما نسيه انت ما انت هيستين اذا ان هيسن ما فهمت اذا ان هيسن بانت سرادنا مرك انت هيست مره الحمد لله على دها دمانتين ادي ادو ما سنتين سو دوا دي جنرال سبسكرايب على صار كم بلا لك فرصه ان قتي داودا او غري داود مرك فيديو سو جلي ان شاء الله كومنت كا وانا دير جلين دي وخي فكرك اي ولو وداك فيل فري يا ما شاء الله تبارك الله هل سو اردو هل سو اردو قبلها او شير غريا ما شاء الله يا صوتك كوم حيران وقدي مسي أقارب لهن آدي هذا ما سنتين دمانتي مال بوجوك تانا فرحتي عافية ما إني رجينا يا ولا ليه أن جعلها أنت جعشين إنك بدنا إني جعلها مرة ببلنتي أنا وحياة بهج كذيالو إن لم بوجانين فرحتينا وأي مهم آدي هذا فرحت إذن كرجينا إنها فرح سنتي مرة بوجعلها والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.